تسیں کون ہن ٻاہوے تہاݙے نال؟ اشفاق سیال۔ اچھا، اشفاق صاحب۔ میں کہ ݙیکھو۔ صاحب نہ ساݙے سر تے چڑھ ویندے، اشفاق سیال۔ اچھا۔ کیڑھے کھاتے لڳے؟ اے شفیق بھائی۔ اچھا، ہاں۔ اے عاشق صاحب۔ جی ہاں، جی ہاں، اے استاد عاشق ہے۔ فیصل آباد فیکٹری دے مالک ہن۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ اے کپڑا ہاں، اے فوجی صاحب ہے نا، اڳوں دا پتہ لڳدا نا پچھوں دا۔ اے نہ ہووݨ اساں کپڑیاں توں بغیر تو پتریاں دا گزارا کرݨا۔ بالکل، بالکل۔ میں کہ، او کی کہندا سی؟ ہاں۔ عارف بھائی، اے رات ویڈیو سے۔ میں چاڑھ ݙتی۔ میں اوہ چاڑھ ݙتی۔ چاڑھ ݙتی، اوہ۔ اوہدا تے ویو آیا سوہݨیا۔ کتنے آئے؟ حالی کون نہیں آئے میں۔ اچھا، ودی راہوے ہو۔ ہاں، بس۔ 2 مہینے سال تک بندے تے آسن سہی۔ ہاں۔ اصل کیمرہ صاف آئی کوئی نہیں۔ ہاں، جیندا ذہن ہی نہ ہووے، اوندا کیا۔ میں توں دی وارا سوچیا نہ رہ گیا، ہاں بھائی۔ باقی ہے نال حساب کتاب ہے باقی۔ میں کوئی داد ہی نہیں ݙتی پیا، توں موج نہیں۔ مطلب، یہ غلط، آپ رزلٹ ہے۔ میں پاس کلوز کر کے بݨا۔ آپ نے اسی پرانی ہے۔ وچ پڑی واپسی کر۔ وہ کر۔ ساݙے مہمان شمان ہے، پہلی شکایت کو۔ رات ساری یاری مہمان شمان۔ کردے رہے سارے فون۔ میں آپ سجن۔ میں کہ عید کر، عید پاک۔ تاں تیل لاوݨے نے، طارق بھائی۔ کیڑھی جاہ تے تیل لاوݨے نے؟ ہر بندہ تانا ہے۔ بݨائی ہے، بݨائی ہے۔ ہاں۔ ارے بندہ نہیں مل گندا۔ تیل والی ڳالھ ہی ریکارڈ کیتی کھڑے۔ یار خلیل، کیڑھا سافٹ ویئر بݨیا پئے؟ خلیل لڳا پئے۔ تیل یار یوٹیوب دے نال، او آئی بٹن تے لاوݨے بھی سبسکرائبر جلدی تھیندے۔ ہاں۔ وہ بات۔ یہ سارے جیڑھی صلاح میں سکوں۔ سارے سمجھی بیٹھے۔ ساریا، اڄ وزن تیری ہی ہے۔ تھوڑا کیمرہ نال کرو۔ ایویں اٹھ والا حساب، صرف گلا نہ پیا ہے۔ لو، جیڑھی بھی ڳالھ ہے، دسو۔ پیݨ والا کم شروع کروں نا؟ پیݨ والا۔ بندہ شوقین ہے۔ دودھ والا؟ ہاں، ہاں، تو ٹھیک ہے، ایک کیمپ۔ بھائی کو دانا پکڑ لگا۔ دانا نہیں، آواز تاں تھاڑی ہے۔ تیری آواز کٹی۔ کہیں دی ڈبی دا پیٹ ہی وݙا ہوندا ہے۔ اتھاں کیا حساب ہے اسی؟ میرے کو کھیݙو پے نا، ڈبی ہووے چھوٹی۔ ڈبی سمارٹ ہونی چاہیے، کھلی ڈبی دے وچ دانے چنڳے نہیں لڳدے۔ ڈبل چھکے دا دور ہے۔ سمجھے، بلے تو۔ ڈبل چھکے دا دور ہے۔ شہباز ݙر ڳیا اصل تے بھی میری ڈبی اڄ یوز تھیندی ہے۔ موبائل تے کھیݙنے کیتے تے؟ ہݨ اساں بھئی کیڑھا نال چاتی ہے؟ متاں یار تین پانچ کند۔ نہ، نہ۔ اے اگر کھیݙݨی ہے تو ݙوجھی ہے، اتھاں۔